سلام كمي كنيهم دحان دقنيهم بقدماي فرونت فيو رينا نيرنا ني عيني حجيخا بغني ويكا سايد فيو كنسالينا ستيب باي ستيب مالتيو كنت بقدماي حبيرنا زرعنايو كتسأل كلها كل جزء بحساس تجمر بكوني عيني نحسل مجمرتا حانت سكوير سيلا لغو زي سكوير كا سيركل ويكا كبي نخنص انت قد حجزاني ستكمل زلخو ورساس HBU معكلاي عري دميق زي كونه معنات معكلاي رساسي سالساي ستيبل نعايز لك ما زلهو حجد سأل زلهو اي بوبيل مالتيو ويتتصلم عيني نايت سيركل علامة بروبورشن منطق حق زنايو سيركل نتكم دياكونال تسألو زلو خدمة proportion حق زن مالتي زون برابع ستيب كا نتي سيركل سكويرنسي إلنا يزنبرنا ندمسسو مالتيو زي تشكا مدمسس يزبحال زي تشكا مدمسس دحر زي بلكم زخون خال عينت مدمسس كتقوم تقولو زي مدمسس ترغيبكم قد زحاشيو نمسراي ولاون مولد خون غقليو ندا تشافلاكا نتا تدليا تراي كدمسس حق زكا لذا حجي قرصنا عيني اندامصت تخيدالا تي سكوير ديو ريكتانجل تتقمنالو نتي قرصنا حجزنايو حجي زتقمول زلخو رساسكا دمق زبلايو انت وين تكملنا نبرنا HBA دحر دمي رساس كترخبو تقولكم صبو تريكونو BHB ون نز سكيتش كسرحو تقوليكم دتكملنا زلخو حجر عينة رساس 4B دمق زبلاتيا HB لي جمر دحار B2 B3 B4 لابلكس B9 بتصح انا كساب زفولطه مالتيو سرع B9 دا دمق يخيد اوكي كل جزء خن هو خيبلنا نكسيل كاتسرح ندا دغاغمكا قرب عقلية ليك هاي وسائل خسائل كلها بحساس جميركا ندادمقكا لعل كله كنت أسباق تقرأ زي بالكان نوي وان بروسيسيو سائل مالت زي الشيدين بلا لو حجي تصلالوت مالتيو زي عين مسودة أنا تصلالوت كما يجرى 5 دقائق ما بتا تغطس سائل غريبكم كفتني زي كم زي أتمثل سكيتش مالتي زي حال شادو ويتصلالوت ندا قبرنا لك عين خنا مسلون خذل اوكي مدققام ليكم
ምሳይ ክትስእሉ ተስፋ ይገብር ዝኾነ ጀማራይ ዋላ ይኹን ብድግጋሚ በቃ አርት ማለት ቀዳማይ ድሌት ከለውኩም ኣለዎ ቁርብ ድሌት ድሕር ኣለኩም ከዓ በቃ ማተር ኦፍ ፕራክቲስ ኢልካ ለምን ትገብር ተስፋ ከይቆረጽካ እዚኣ ስእላ ዘለኹ ብርሳስ ያለንቀነ ስለዚ ከም ዝተሪእዎ ዘለኹም ሻዶ ወይ ጽላሎት ክትገብር ከለኻ ብጣዕሚ ዓቕሊ የድልየካ ቀስ እንዳበልካ ከይተሃዋኽካ ማለት እዩ ሕጂ ብዓይኒ ኢልና ጀሚርና ኣለና ንኹላህና እግዚአብሔር ጥዕና ይሃበና ኣብ ዝመጽእ ድማ ቀስ እንዳበልኩ ናብቲ ዲቴይል ከኣቱ ክፍትነ እዚ ሻዶዊ እቲ ኣተሓዛርሳስ እውን ከም ዝምቻእኩም ትሕዝዎ ትኽእሉ ኣፍኩስ ኣቢልካ መሓዝ ይምረጽ ሸይድ ክትገብር ከለኻ ወይ ጽላሎት ክትገብር ከለኻ ማለት እዩ ብጣዕሚ ግዜ ዝወስድ እዩ ምስ ትሪእዎ ዘለኹም ግዜ ይወስድ እዩ ህውኽ ኢልካ ድብል ኣይኮነን ቀስ እንዳበልካ ዛርሳስ ያጥቀመላ ዘለኹ ከዓ 5B ካብታ 4B ድምቕ ዝበለት ማለት እዩ እዚ ከምዚ እንዳበለ ከምዚ እንዳገበርካ ኢኻ ትሰርሕ ማለት እዩ ነቲኦም ጀመርቲ ተስፋ ዝበሃል ፈፂምካ ክትቆርጽ የብልካን አርት ማለት ተስፋ ክትቆርጽ የብልካን ቀስ እንዳበልካ ይብጻሕ እዩ ናይ ግድን ይብጻሕ እዩ ጥራይ ፕራክቲስ መዓልታዊ ብዝተኻለ መጠን ንእሽተይ እንዳሰርሓና ድሕር ከይድና ድሓር ውፅኢቱ ክንሪኦ ኢና ስእሊ ድማ ብዙሕ ነገር መዓላ ክተውዕሎ ትኽእል ኢኻ ወላ ሶፍትዌራታ መስኣሊ ከም በዓል ኣዶብ ኢላስትሬተር ድዩ ካልእ ብኸምኡ ጌርካ ክትስእል ድሕር ኮንካ ናይ ስእሊ ብቕዓት የድልየካ እዩ ኣኒሜሽን ክትሰርሕ ድሕር ኮንካ ስለዚ ስእሊ ኣብ ብዙሕ ነገር ጥቕሚ ኣለዎ ብፍላይ ኣብዚ ሕጂ እዋን ከዓ መብዛሕትኡ ሰብ ኣብ ስራሕ ዘየለ ኣብ ትምህርቲ ዘየለ እቲ ግዚኡ ብፅቡቅ ንክጥቀመሉ ይሕግዞ ማለት እዩ ከምዚ ትመስል ግን ገና ኣይተወደአተን እዚኣ ትሪእዋ ዘለኹም ወደእቲ ስእሊ ትመስል ገና ዲቴይል ዳስራሕ ክኸይድ ሓቢርና ንምሃር ተስፋ ኣይንቑረጽ ኣጀኹም በቃ ንኹላህና ጥዕና ኣብ ዘለናዮ ናይ ሎም መዓልቲ ብዚኣ ወዲእ ኣለኹ